ترك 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 وين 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 سيتي هاي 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 بوكو هرشي كمان دي شكار بلبل زبردست بلبل شكار بلبل شكار شکار دا تھوڑا جی اساں میں پتا کوئی پرہ نہیں ملا تے شکر ملدا تے چس چوا لازمی بالکل سن پتا سامنے شکاری بالکل وانٹوال بالکل سامنے کنا ہے تے سردی بھی بہت زیادہ ہے ہاتھ ایڑے لال فل تھی گئے سرخ تھی گئے تے منہ دو تے بالکل ہر بندہ سامنے پتا کپڑے بھی ڈٹی کھڑے سامنے پتا اساں ایویں کھنے تے تے فقط مقصد کھن دے در سامنے دی گل ہے اے وی چن واں کھڑے داری ملک شیخ حمید صاحب دین بھائی سونے جانوراں جناب اے وی سارے 100 کلومیٹر کر کے آ گئے تو بڑی ہمت بھائی جان تے شکاری گنگ دے پائیں تے شکاری بالکل سمے بھی داں دے پائیں کیوں اتھا ہر قسم شکاری ہوندن پائے اے دل سامنے دکھے نے پائیں بھجن دوستاں کو اے اے سامنے دیکھو اے این محبتا منہ بھی لیٹی بیٹھن جناب سنگھ کتے کو پیار نہ لگنا کوئی نہیں بیٹھا نہیں یار شاباش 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 اے ہند بھجن کون سردی فل ہاتھ ایڈیٹے وے لال فل تھی چکے حقیقت گال ہے بھجن بالکل زبردست تے ہن شکاری بالکل دے دیاں روٹین بنے نے انن شکاری کک کرن کیا نہیں کرن دے تے کوشش شکاری دی ہوسی پئی بالکل مزہ شخص نہیں آئی شکار دی شکار دا مزہ آیا سستی رہ گئی شکار دی بالکل شکاری جناب سے بالکل سمے پتا سردی بہت زیادہ ہے شکار دا بالکل مزہ نہیں چلا جلدے بھائی جلدے بھائی ہوں موٹر سائیکل کار جیپ ہر چیز بجن بڑے سیف شکاری بالکل جناب سے پریشان ہو پائے اگلے گلا دا بھجا گھندا دھرگا گھند چھوڑا بھی کوڑ مرنا ودے بھائی جان بالکل اسائنڈ بخش اتنے چڑھے ودیا ہے شکاری کو بالکل کھڑن تھا ہے انگنے دسنے باہر بلائی کھڑن تھیا چیک کرنے ہیں کو شکر بان گیا تو ٹھیک ہے نہ تو بھی جل دیا پائے ہر قسمی چیک کرنے شکاری پر اثر دینے پائے
ਸਾਈਡ ਹੈ ਮੋਟਰਸਾਈਕਲ ਰਕਸ਼ੇ ਦੇ ਆਦੇ ਪਾਇਆ ਹੈ ਤੇ سوري تا کھڑن تا ہے مار صاحب کوئی پیرا سرا لگ دے کہیں نا ہیں رستہ رستہ چھوڑو یا رستہ چھوڑو رجائی بجائی میں نے بوہے کام کرو کتے ہم ہر کچھ نہیں آتے کوئی تو کا تو ہے تھا کڑڑا ہوتا ہے شوق پورا کرنے والے پتہ نہیں تیرے ولاگ دا نام کہہ رہا ہے وسیم جیون دا گانے سنی بنا کے دیے ہائے بھجن کہیں دوستاں کو یہ گانی چاہی دی ہوئے تو یہ گانی بھی سارے جیون شکاری کو مل بھی دیئے تو رابطہ نمبر سارا ہے بھی 0302-676-2820 جہاں این نمبر سے رابطہ کر کے تو کو گانی چاہی دی ہوئے تو کتے دی گانی بھی مل دیئے کمال وی اے پی گانی ہوں دیئے تو سامنے دی گالے
سر امام با شکاری بہت شکاری ہے کتے کو کھوائی پلائی تے جنگا پہ جوانا کتا سر نہ کھڑے سرنا کھڑے یاری لگے تری پکے پکے ہاں ہائے او اے کیا چکر ہے بلا بلا